وردی یک قسمی فورس ءِ شناخت ایں۔ بغیر وردی ءَ ٹریفک پولیس نامکمل بوتا۔ ما اے گپ ءَ یقیناً گوں ایمانداری ءَ گوش کت کناں کہ آہاں وتی کیچ ءِ عوام ءِ خدمت کتا کہ ما 5 منٹ ءَ ڈن ءَ در بیائیں۔ اے بزگ کہ گھنٹہ ان گھنٹہ چوک ءِ سرا تربت ءِ گرمی ءَ اوشتاتگ ءَ، اے یک انچیں محنتے کہ اے محنت، اے اوشتگ درستیں کمزوریاں چیر داں و توکا جاگہ داں۔ خصوصاً ما مرچی ٹریفک پولیس ءِ نامداریں کہ آ یک قسمی ءَ غیر اعلانیہ ٹریفک پولیس ءِ شناختیں رزاق صاحب ہم مبارکباد دیاں کہ موجودہ پولیس ءِ سربراہی ءَ آہاں یک شناختے رستہ۔ وردی یک قسمی فورس ءِ شناخت ایں۔ بغیر وردی ءَ ٹریفک پولیس نامکمل بوتا۔ انچو یک صحافی ءِ شناخت آئی کیمرہ و قلم ءَ، پولیس ءِ ٹریفک ءِ وتی یک شناخت ءِ وردی ایں اور اے آئی مہربانی آئی سرا کار کتا اور مرچی آئی شناخت داتا۔ ایشی توکا مئے تربت پریس کلب ءِ صحافیانی سنگتانی ہم یک کسانیں جہدے بوتا، ہمیشہ آہاں وتی رپورٹنگ توکا، وتی پیکجانی توکا اے چیزے نشاندہی کتا کہ ٹریفک پولیس ءَ باید آئی شناخت دیگ بہ بی، اشی سرا کار بہ بی۔ ہمے وڑا ٹریفک پولیس ءِ دگہ مسائل مشکلات ہم استاں۔ یقیناً آہانی آفیسراں اے چیزانی احساس ہا اور آئی سرا ضرور کار کنگ آیاں۔ عام طور پر پریس ءِ ذمہ داری ایشیں کہ آ حکومت عوام ءِ درمیان ءَ مسائل ءِ نشاندہی بکناں، آ دیما بیاراں اور متعلقہ محکمہ اے مسائلاں شر بکناں یا شر کنگ ءِ گامگیج ءَ بزوراں۔ گپ ءِ جند مختصر ایشیں کہ جمعہ نماز، ما وتی گپ ءَ گونڈ داراں۔ بچار روڈ ءِ سرا کہ ٹریفک ءِ پولیس اوشتی، باز آئی شرم گوشی، باز چہ آئی چہ گلہ دار بی۔ ما پریس ایں، 12 لکھ ءِ کیچ آبادی ایں۔ اے سوسائٹی توکا چہ ما سیاسی مردم بری بری گلہ دار باں، چہ ما ضلع انتظامی سربراہ یا واہدار ہم چہ ما گلہ دار باں، انجمن تاجران ہم چہ ما گلہ دار بی، بار ہم چہ ما گلہ دار بی، ما ہم بری بری چہ بار ءَ گلہ دار بیں۔ ہمے وڑا عوام الناس چہ وتی ٹریفک ءِ سپاہی ءَ چہ گلہ دار ہم بی۔ یقیناً انچو کہ واجہ حاجی کریم بخش صاحب ءَ گوا، 23 سال ءَ منی جند ءَ صحافت کنگا، منی سینئریں سنگت واجہ پلان خان صاحب، ایدگہ سنگت موجود ءَ، آنا 32 سال ءَ برز کہ آئیدا صحافت کنگا ایں۔ ٹریفک پولیس ءِ رول بحیثیت یک صحافی من دیستا، آئی سرا ما اے گپ ءَ یقیناً گوں ایمانداری ءَ گوش کت کناں کہ آہاں وتی کیچ ءِ عوام ءِ خدمت کتا۔ کوتاہی، کمزوری وتی جاگہ ہستاں۔ ہما دائرہ اختیارانی بوتا، آ وسائلانی گوما اے ما کہ پریس کلب ءَ در کایاں، بازار ءَ بری بری چیزی زورگ ءَ ریں یا جاگہے رپورٹنگ ءَ ریں، اے گرم ءِ توکا مئے دل نہ گوشی کہ ما 5 منٹ ءَ ڈن ءَ در بیائیں۔ اے بزگ کہ گھنٹہ ان گھنٹہ چوک ءِ سرا تربت ءِ گرمی ءَ اوشتاتگ ءَ، اے یک انچیں محنتے کہ اے محنت، اے اوشتگ درستیں کمزوریاں چیر داں و توکا جاگہ داں۔ پمی وجہ ما در پہ نہ رواں۔ ما یک برے پدا آہاں سلام کناں کہ مرچی انوکی شناختے رستہ اور آ آفیسر ہم، آئی کردار ہم شری وڑی چاراں کہ آئی اے